بلوچستان ءِ تہی کارانی وزیر علی مدد جتک، سروزیر ءِ میڈیا کوآرڈینیٹر شاہد رند، تہی کارانی سیکرٹری حمزہ شفقات ءُ وزیر صحت بخت محمد کاکڑ ءَ بلوچستان ءِ ہستیں جاورانی سرا پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ، کوئٹہ ءَ 100 شکی مردم دزگیر کنگ بوتگاں، آہانی پٹ ءُ پول کنگ بیگ ءَ۔ اے وہد ءَ بلوچستان ءِ درستیں دمگ کلیئر اَنت۔ کوئٹہ ءَ خانہ فرہنگ ایران ءُ یوتھ فورم فار کشمیر ءِ کمک ءَ یوم یکجہتی کشمیر ءِ درگت ءَ آرٹ ایگزیبیشن ءُ آگاہی سیشن برجم دارگ بیتگ۔ سیشن ءَ جتائیں تعلیمی ادارہاں چہ سیادی داروکیں ورنائیں آرٹسٹ ءُ نودربراں مزنیں کچ ءَ بہر زرتگ۔ یوم یکجہتی کشمیر ءِ درگت ءَ مقبوضہ کشمیر ءِ لس مہلوک ءَ گوں یکجہتی درشان کنگ ءِ واستہ بلوچستان شہر تربت ءَ روانک مراگش برجم دارگ بوتگ۔ روچ ءِ بندات ءَ ضلعی انتظامیہ کیچ ءِ نیمگ ءَ گورنمنٹ بوائز ماڈل ہائی اسکول تربت ءَ مراگش برجم دارگ بیتگ۔ کراچی ءِ دمگ بلدیہ ٹاؤن ءَ کشمیری مہلوک ءَ گوں یکجہتی درشان کنگ ءِ واستہ یوم یکجہتی کشمیر ءِ موہ ءَ روانک کشگ بوتگ۔ روانک ءَ شہری، سیاسی، سماجی کارکناں ہوار ورنائیں مزنیں کچے ساڑی بوتگ۔ تیوگیں ملک ءِ وڑا ڈسکہ ءَ ہم یوم یکجہتی کشمیر برجم دارگ بوتگ۔ اے موہ ءَ روانک کشگ بوتگ۔ چشکہ ڈسکہ ءِ شہریانی گوشگ اِنت، ما ہمک وہد ءَ کشمیری مہلوک ءِ ہم کوپگ ایں۔ سروزیر آزاد کشمیر راجہ فیصل ممتاز راٹھور ءَ گوشتگ، معرکہ حق ءَ پد مسئلہ کشمیر یک برے پدا دنیا ءِ دیما اتکگ۔ مروچی یوم یکجہتی کشمیر ملی جوش ءُ جذبہ ءَ گوں برجم دارگ بیگ ءَ اِنت۔ اے موہ ءَ سروزیر آزاد کشمیر ءَ تران کنان ءَ گوشتگ، امریکی صدر ڈونلڈ ٹرمپ باز بار گوشتگ کہ مسئلہ کشمیر دو ایٹمی طاقتانی نیام ءَ اِنت۔ حضرت سخی لال شہباز قلندر ءِ سالانہ سے روچی 774می عرس مبارک سرکاری سطح ءَ 7، 8 ءُ 9 فروری ءَ سیون شریف ءَ برجم دارگ بیت۔ ہمک سال ءِ وڑا اے سال ءَ ہم تیوگیں ملک ءَ چہ بازیں زائرین عاشقان قلندر سیون شریف ءَ آمد بندات بیتگ۔ ازبکستان ءِ صدر شوکت مرزا ایوب پاکستان ءِ دو روچی تر ءُ تاب ءَ اسلام آباد ءَ سر بیتگ۔ معزز مہمان ءِ تر ءُ تاب ءَ اہمیں گند ءُ نند ءُ جتائیں پڑاں معاہدہ بوگ ءِ گمان اِنت۔ صدر مملکت آصف علی زرداری، مزن وزیر شہباز شریف ءَ آئی ءِ پرتپاک استقبال کتگ۔ مزن وزیر شہباز شریف 13 بگر 15 فروری ءِ نیام ءَ جرمنی ءِ تر ءُ تاب کنت۔ مزن وزیر میونخ سیکیورٹی کانفرنس ءَ ساڑی بیت۔ شہباز شریف ءِ تر ءُ تاب شیڈیول طے کنگ بیتگ۔ بنگلہ دیش ءِ اسپورٹس ایڈوائزر ڈاکٹر آصف نصراللہ ٹی20 ورلڈ کپ ءِ تنازعہ ءِ سرا پاکستان ءِ حمایت ءِ درشان ءَ منت گپتگ۔ بنگلہ دیش ءِ واستہ پاکستان ءِ اظہار یکجہتی یک شریں گامے۔ آئی ءِ سوشل میڈیا پوسٹ ءَ شہباز شریف کابینہ ءَ چہ تران ءِ حوالہ دیان ءَ گوشتگ، پاکستان ءِ حمایت ءِ دل ءِ جہلانکی ءَ گوں منت گراں۔